الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إسري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين فمن تولى بعد ذلك فأولئك هم الفاسقون سبحان الله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم محمد مصطفى آئے بہاروں پر بہار آئی زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کر دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے میرے آقا کا میلاد ہوتا رہے گا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا ہمیں مرشد حسین نے خرید کر انمول کر دیا مولانا سامعین و حضرات تمام حمد و ثنا تعریف اللہ پاک جل ہے جیکو خالق و مالک ثنا جے لائق جن جو شان بے مثل بے مثال جن شان میں کو شریک نہ ہے
اللہ جو نہ مشیرہ نہ وزیرہ نہ کوئی صلاحکار ساری کائنات اللہ جی محتاج اللہ کے جو محتاج نہ ہے وہ بے نیاز انہی جو ملک انہی جی مخلوق وہی مالک وہی خالق وہی معبود وہی مقصود جے اللہ پانجی قدرت سان ساری کائنات کے کن جے امر سان پیدا فرمائے بے شمار جے جو کوئی شماری نہ درود و سلام مجھے آقا مہربان نبی امت جے والی نبی غمخار نبی غیب دان نبی جی ذات مقدسہ جے مطلب ان حبیب صلی اللہ علیہ وسلم نے درود شریف موکلن وارو وڈو خوش نصیب آئے شو جو حضور صلی اللہ علیہ وسلم جن فرمائن تھا ان ابی دردہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی علیہ حین یسبع عشرا وحین یمسی عشرا ادرقته شفاعتی یوم القیامت حضرت ابو دردہ فرمائن تھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن فرمائیو جے کو شخص آسان تے دہ مرتبہ درود صبح جو این دہ مرتبہ درود شام جو موکلی دو انکھے قیامت میں آسان جی شفاعت جو حصو ضرور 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 تپوئے توہاں بھی پیار ساں محبت ساں عشق ساں سرکار مدینہ شہنشاہ مدینہ جی بارگاہ میں درود شریف جو نظرانو پیش کرو پیاری جماعت توہاں جی سکہ محبت کے ڈیسی دل تمام گھنی خوش تھی لیا ہے ہی جے کو توہاں میں سکون اطمینان ہے پکا جان جو توہاں جے متھا مدینے وارے سائیں جی بھی نظر پہنچی رہی ہے تا روز شریف اما مجھے کامل اکمل محبوب مرشد کریم جی بھی نظر پہنچی رہی حسینی توہاں بھاگ وارا توہاں نصیب وارا جو توہاں جو پیر کامل کامل جن پانجی نظر کرم اساں اسائیں توہاں جو تقدیروں بدلائش ہی محمدی رنگ ہی صدیقی رنگ ہی فاروقی رنگ ہی عثمانی رنگ ہی حیدری رنگ ہی حسینی رنگ تڑے لگو جڑے اساں جے مکہ مرشدہ حسین جی نظر کرم تھی تا دنیا جا رنگ لہی ویا کوئی محمد دی رنگ میں رنگ جی ویو کوئی صدیقی رنگ میں رنگ جی ویو کوئی فاروقی رنگ میں رنگ جی ویو کوئی عثمانی رنگ میں رنگ جی ویو کوئی حیدری رنگ میں رنگ جی ویو تا کوئی حسینی رنگ میں رنگ جی ویو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مرشد حسین فقیر و شاہ اساں اگر میں ہیئے ہویا سے اساں ہیئے نہ ہویا سے اساں جو مردہ دلیوں زندہ تھیوں تا محبوب مرشدن کریم جی نظر کرم اساں نمازی بنیا سی تا محبوب مرشدن کریم جی نظر کرم اساں اساں میں تقویٰ آئی تا محبوب مرشدن کریم جی نظر کرم اساں اساں میں نیکی کرن جی طلبہ آئی تا محبوب مرشدن کریم جی نظر کرم اساں اساں سچا عاشق رسول بنیا سی تا محبوب مرشدن کریم جی نظر کرم اساں اساں پکا میلادی بنیا سی تا محبوب مرشدن کریم جی نظر کرم
پوءِ جتا هي سب مهرباني ٿيون آهن اسا هن دنيا کي ته ڇڏي سگهون ٿا پر پنهنجي كامل اكمل محبوب مرشدن كريمن جي در کي هرگز نه ڇڏيندا فقيرو اسان کي بي در تي واجائڻ جي ضرورت نه ڇو جو اسان کي سب کچھ پنهنجي كامل اكمل محبوب مرشدن كريمن جي در کان ملي چڪو فقيرو دنيا وارن وٽا الائي ڪهڙا ڪهڙا سبق ملن ٿا ڪنهن جو ڪهڙو سبق آهي ته ڪنهن جو ڪهڙو سبق آهي پر اسان ئي توهان کي جهڙو پيارو سبق جهڙو سونو سبق پنهنجي كامل اكمل محبوب مرشدن كريمن سيکاريو آهي اهڙو سبق نه اسان کي پنهنجي استاد سيکاريو نه اسان کي اهڙو سبق پنهنجي والدين سيکاريو نه اسان کي اهڙو سبق پنهنجي رشتي دارن سيکاريو جهڙو پيارو سبق جهڙو سونو سبق جهڙو مٺو سبق اسان کي پنهنجي كامل اكمل محبوب مرشدن كريمن سيکاريو وهو كهڙو سبق آهي وهو سبق هي آهي ته هٿ هجي ڪم ڪار ۾ دل هجي پرور دگار هٿن سان ڪم ڪار ڪندا رهو پر دل ۾ خيال ۽ تصور هجي ته منهنجي دل ڪري ٿي الله ذڪر ڪري چو الله هٿن کي مٿي ڪري ذڪر ڪري چو الله ذڪر ڪري چو الله الله پياري جماعت اڄ رب الاول جو آخري جمعو آهي ۽ اسان جي كامل اكمل محبوب مرشدن كريمن جي دربار تي نبين جي تاجدار صلى الله عليه وسلم جو ميلاد آهي ۽ عاشق هر سال حضور صلى الله عليه وسلم جو ميلاد ڪندا رهندا آهن نبين جي تاجدار صلى الله عليه وسلم جو ميلاد ڪرڻ ڪا نئي ڳالهه ناهي حضور صلى الله عليه وسلم جو ميلاد ان وقت بيان ٿي پيو جڏهن هن کائنات ۾ ڪوئي انسان ئي نه هو پياري جماعت الله تعالى قرآن پاڪ ۾ ٻن جلسن جو ذڪر فرمايو آهي جيڪي عالم ارواح ۾ ٿيا هيا هڪ هيو جلسه توحيد ۽ ٻيو هيو جلسه رسالت و ميلاد النبي اللہ تعالیٰ قرآن مجید قرآن رشید میں ارشاد فرمائے تو اے محبوب یاد کیو ان وقت کے جڑے ماں رب ہر انسان کے روح کے پانچی بارگاہ میں ان کے پانچی بارگاہ میں گھرائے ان کا سوال کیو الست بے رب کو شاما توان جو رب نایا ان گال تے حضرت خواجہ مجدد الف ثانی جے کے نقش بندی سلسلے جا گوان آئیں اوے فرمائن تھا سبھی روح خاموش رہا جڑے اللہ تعالی سوال کیو الست بے ربکم سبھی روح خاموش رہا کوئی بھی روح جواب نہ پو دے سبھی روح روح مصطفیٰ دے پا نہارن تا روح مصطفیٰ کیڑو تو جواب دے تا سا بھی اوہی جواب دے سب کا پہرے اللہ تعالی جی بارگاہ میں روح مصطفی جواب نو اے اسا جا اللہ تو اسا جو رب ان ان کا پو نبین جے روحن جواب نو کوئی ولن جے روحن جواب نو کوئی باقی روحن جواب نو چاہوں قالو بلا اے اسا جا اللہ تو اسا جو رب ان بس ایک سوال کا بعد جلسو ختم کیو ویو ائی ہن جلسے توحید میں ہر عام ائی خاص روح ہویا پر جڑے جلسے رسالت جو وارو آیو تا عام روحن کے نہ بلکہ اللہ تعالی نبین جے روحن کے اڑائے اللہ تعالی قران مجید قران رشید میں ارشاد فرمائے تو وا اذ اخذ الله ميثاق النبيين لما اتيتكم من كتاب وحكمه
ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إسري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اے محبوب یاد کیو ان وقت کے جڑے اللہ تعالی نبین خان پکو وعدو ورتو تما توہاں کے کتاب ایں حکمت عطا کیا ثم جا کوئی توہاں میں اچے مجو او رسول جکو تصدیق کرے توہاں جے کتابن جی لا تومن نبی ضرور ب ضرور توہاں ان جے متھا ایمان بیان جو ان جا دین میں مددگار بھی تھی اللہ تعالیٰ فرمایو شاہ تواں اقرار کیو تھا ایں ذمو کھڑو تھا قالو اقررنا قالو اقررنا نبین جے روحن چيو اسا اقرار کيو سی ایں ذمو کھيو سی اللہ تعالیٰ فرمایو قال فشهدوا وانا معكم من الشاهدين فرمایو اللہ تعالیٰ تواں سب ہک بے دے متھا گواہ بنجی ونیو ماں رب بھی تواں جے متھا گواہ فَمَن تَوَلَّى بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ کوئی جے کو پانجے وعدے کھا پھرندو وہ فاسق ہے پیاری جماعت ہنن آیت ان ماں معلوم تھو تا میلاد مصطفی بیان کرن سنت الہی ہے میلاد مصطفی بیان کرن سنت الہی ہے وری میلاد مصطفی کے بدھن ہی انبیاء کرامن جی سنت ہے تپوئے چونو پوندو سنی میلاد کرن وارے جو عقیدو صحیح عقیدو ہے سنی قرآن سا ہے ایں قرآن سرکار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مدنی کی آمد مرشد کی آمد مرحبا وری کے چوندا تے جے کنے میلاد کرن جائز ہو جے ہاں تے حضور صلی اللہ علیہ وسلم پانجو میلاد پان کنا ماں چواں تھو تے اعتراض کرن وارے کے خبر ہی نہ او عاشقن سا وے تے ان کے خبر پوے نہ امام مسلم حضرت ابو قتادہ رضی اللہ عنہ کا روایت کیا ہے سوئل رسول اللہ عن صوم یوم الاثنین حضور صلی اللہ علیہ وسلم جن سے سوال کیو ویو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواں سومر جو روزو شو رکھدا مجھے کریم نبی آقا نبی صلی اللہ علیہ وسلم جن فرمایو فیہ ولدتو فیہ ولدتو وفیہ انزل علی وحی حضور صلی اللہ علیہ وسلم جن فرمایو سمر جڑی مجھی ولادت تھی حضور صلی اللہ علیہ وسلم جن پانجو میلاد پان بیان کر رہا ہے سمر جڑی مجھی ولادت تھی ہے ایں سمر جڑی مجھے متا پیری وہی نازل تھی معلوم تھو تا کوئی خاص دی جیتے کا رحمت یا نعمت اللہ تعالیٰ عطا کرے ان دی خے یاد کرے ملائن خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی سنت ہے ایں بیو ہنا حدیث پاک ما یو بھی معلوم تھو تا حضور صلی اللہ علیہ وسلم جی آمد جے دی روزو رکھن حضور صلی اللہ علیہ وسلم جی سنت ہے حضور صلی اللہ علیہ وسلم جی آمد جی خوشی میں عبادت کرن جائز سنت ہے کوئی چاہے ہوا عبادت بدنی ہو جائے جیے روزو یا نفل پڑھ یا ہوا عبادت مالی ہو جائے جیے عرس جو تام خرائن شربت پیان یہ سب جائز ہے بائے سے برکت ہے فقیرو ہی واقعو کافی کتابن میں موجود آہے ایں اسا جا محبوب مرشد کریم اکثر کرے میلاد جی محفل میں بیان فرمائندا شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ ہر سال حضور صلی اللہ علیہ وسلم جو میلاد وڑی عقیدت ایں احترام سا ملائندا ہویا ایں تمام گھنو تام حضور صلی اللہ علیہ وسلم جی میلاد جی خوشی میں کندا ہویا ایک سال مالی حالات کمزور تھی پیا گھر میں بیو کچھ موجود نہ ہے سوائے کچھ چڑھن جی گھر وارن کے چیو ہی چڑھا تیار کیو اسا حضور صلی اللہ علیہ وسلم جو میلاد کندا
جڏهن اهي چڻا تيار ٿيا ته حضور صلى الله عليه وسلم جي ميلاد ۾ تقسيم ڪيو پر انن جي دل اداس هئي شو جو هر سال تمام وڏو ميلاد جو ننگر ڪندا هئا هن پريشانيءَ ۾ شاه عبد الرحيم کي ننڊ وٺي وئي خواب ۾ حضور صلى الله عليه وسلم جي زيارت نصيب خواب ۾ حضور صلى الله عليه وسلم جي زيارت نصيب ٿيس شاه عبد الرحيم ڏسي ٿو ته حضور صلى الله عليه وسلم جي سامهون ڪافي تام پيا آهن پر موجا چڻا بالکل حضور صلى الله عليه وسلم جي سامهون حضور صلى الله عليه وسلم جن مکے فرمائے اے عبد الرحیم پریشان نہ تھی تو جا چڑا اساں وٹے پوچھی چکا فقیرو میلاد کندا رہو میلاد کندا رہو جے میلاد نہ کیو وہ بھی میلاد کرے شو جو میلاد حضور صلی اللہ علیہ وسلم جی دربار میں جلدی قبول تھی گو اسا جا محبوب مرشد کریم فرمائندا ہا تے جے کدی تاں وٹ بیو کچھ نہ ہے تے اک گلاس شربت یا میٹھے پانی جو کے کے پیاریو تے وہ بھی تاں جو میلاد میں قبول قبول اسان جا محبوب مرشد کریم ایو بھی فرمائندا ہا ہن سال تواں مجھے آقا جو میلاد کیو ایندڑ سال اللہ تعالی تواں کے بیڑو ٹھڑو عطا پیاری جماعت اسان میلاد وارا وڈا خوش نصیب آہیں میلاد کرن وارے تے اللہ تعالی جو وڈو کرم ہوندو آہے حضرت عباس فرمائن تھا ماں پانجے خواب میں ابو لہب کے ڈٹھو ماں ان کھا پشا کئی تے تو اساں کھا جدا تھن کھا پوئے قبر میں کیڑے حال میں ابو لہب چيو ماں جڏهن توهان کان جدا ٿيو آهيان ته ماں ڪائي چڱائي ناهي ڏٺي پر جڏهن سومر جو ڏينهن ايندو آهي ته منهنجي عذاب ۾ تخفيف ڪئي ويندي آهي ۽ منهنجي ان آڱر مان پاڻي شروع ٿي ويندو آهي جنهن سان صوبيا باني کي اشارو ڪري آزاد ڪيو پياري جماعت ابو لہب کي صوبيا باني حضور صلی اللہ علیہ وسلم جي ولادت جي خبر ڏني هئي ابو لہب حضور صلی اللہ علیہ وسلم جي خوشي ۾ ان باني کي آزاد ڪيو هيو ان جي ڪري ان کافر کي سومر جي ڏينهن عذاب ۾ حلقائي ڪئي وڃي ٿي ۽ ان جي آڱر مان پاڻي جاري ڪيو وڃي ٿو پر جيڪو عاشق مديني واري سائين جو سڪ سان محبت سان عقيدت سان ميلاد ڪري ٿو ته الله تعالى ان عاشق جي مٿان ڪيترو نه ڪرم فرمائي فقيرو دعا ڪيو ته الله تعالى اسان کي هر سال دلبر نبي جي ميلاد ڪرڻ جي توفيق عطا فرمائي يا بھی دعا کيو ته الله تعالى محبوب مرشد کریم بابا سائیں جن کي کامل صحت ۽ خضری حياتي عطا فرمائي سندن جو سايو اسان جي مٿان قائم ۽ دائم فرمائي اسان جي نسبت پنهنجي مرشد کامل سان آخري وقت تائين قائم ۽ دائم رکھي سب چو آمين بجائے سيد المرسلين دعوت خطاب لا عرض كندس شهر حسينيت آواز نہ تو چے نہ آواز نہ آواز نہ